کیا بلوچی براوی پشتو اردو زبانہ میوزک کے ساتھ زیملی پروگرام بام کسمانک وہاں یا ڈاکومنٹری یا شعری دیوان تو اسی تو کا بعض ان چیزانی یا گندو نندانی مجلس لیجنڈانی تو یک مزنے سفری پی ٹی وی پتہ 2005 پی ٹی وی بولانے کار و دیماہا پتہ سیٹلائٹ روگ تو یک انچے زمانے گیا پی ٹی وی دیماہگ کے زمانے کا دیکھے ہچ پلیٹ فارم نہ ہوتا کوئٹہ وڑے شہر تھا یا ریڈیو ہوتا کیا نشریاتی شنکاری ادارے ہوتا اور دوم بھی پتہ پی ٹی وی ہوتا تو اسی ہمیں زبان والا بلوچی براوی ادراہی زبانانی ثقافتانی پجارم کنائن تا دنیا پیش داشتا تو شری پوچھتا ہم مزنے کردار بودتے گا تو بلوچی معاشی سباب دیتا گپ جنے پی ٹی وی کوئٹہ سنٹر ہے تو میں گوما ساڑیاں دو مہمان میں اولی مہمان ہیں عطا بلوچ اصلا وشت کے مراکش ہیں مہربانی طبع جوڑے عطا صاحب ہم گومی ادارہ امگرنچ بودتا انتظامی پوسٹ ایز اے جنرل منیجر ریٹائرڈ بودتا بلے ای ڈائریکشن والا تو مزنے کسمانک دیما اٹھتا و کراچی سنٹر ہم ایز اے جنرل منیجر بودتا مالتے آگا یہ کسمانک کو ڈرامہ نام ہے ناخدا شانتول شبگرد شام سے پہلے آس صدوری مٹی کی مورت صبح ہونے تک یہ وہ لتے نا بلے ایشانی بعض کے شکار کو توجہ تو امی وڑا ما دگیم شخصیتی گو ساڑیت رفیق شاد وشت کے مرکشہ رفیق شاد ہم یک کرداری دراج مدتیاں بلوچی ڈرامہ بھی پشتو بھی براوی بھی اردو ڈرامہ تو کا اس سے باہر ضرورتا تو ہم بنیادی کرداری ادارے واسطہ فخرے تو آئیے ملتے اگا ڈرامہ نے نامہ بگریں چاکر اعظم شانتل بخت نامہ پالشاہ ملک شاہجان امر بیل دھندلا آدمی وہ میں اڑا کچرا کنڈی لیاری ایکسپریس بابا کے دیس میں وہ دیکھے بعض ڈرامہ ہم تو شرف درم ما میں موضوع پی ٹی وی ہیں اور ڈرامہ و قسمہ کے وجہ ما اتصب گونتو ہیں کہ یک اداریاتی ملازمت و سروس ہم ہوتا اور ڈائریکشن ہم ذمہ داری ہوتا تو اوورحال ای ادارے بابتا یا پی ٹی وی ارزش کے زبانہ نہیں ہوتا تو چچو زیادہ ہوتا پتہ مدی مائی گپی جنی جی وجہ یہ میں زبان اور ثقافت ہے کہ ویژولی اگر انٹروڈکشن ہی بھی تھا مارا تو معلوم ہو کہ باقی مخلوق دیما آئندرا پیشہ تو گوشت کنے کہ آڈیو ہم ریڈیو ہے اور وائس تھرو کس طرح چیئے تھے یہ کلچر ہے پتا کستے پی ٹی وی ہے اسکرین تھرو میں ہر چیز کے کلچر ہے میں ثقافت ہے کہ میں اچھی کہ استھن تماشون دا تھن تیج پتا میوزک کستے بلوچی براوی یا پشتو ایسی باز بھی تھی تو ہمارا میوزک کہتے شانی کلانی پجار کستے میں پی ٹی وی کرتا آئنش پیسہ ایک کری مجھے پجارے نیست ظاہر ایک سٹرونگ میڈیا ہے دیما آت کا تو پتا میرے کا والا ڈرامہ اگر تا گندے تو ڈرامہ بلوچی براوی اندرا شو ایسی کہانی تاریخی نہیں کر ٹھیک ہے یہ سفر جن دو منچے کی پی ٹی وی جو ریڈیو ایسے شروع بھی تھا اور پتا ویژولی کستے پی ٹی وی آشت کا اس پیشہ نہ میرے کے تھیٹر ہے یا نہ میرے کے تشی تاریخ ہے میں علمان ہے برحال ہو سکتا ہے بھی لیکن میں علمان ہے لیکن اسے کہ عام مردم آنگو آئیں انٹروڈکشن ڈرامہ ہے کستے عام پی ٹی وی تھرو ہے بھی جی ہو باز جوان تو لازم ویژول ستا پی ٹی وی ارزش تو آڈیو ادروشما ریڈیو ارزش ہوتی جائے گا تو بلا ادارہ بودتا پتا زمانہ کا دیکھے پلیٹ فارم نہیں ہوتا تو مردمہ کو فن آگوں ازما گوں کار کرنے یا اب آگے بودتا تو یہ پلیٹ فارم نہیں ہوتا سیدھا بودتا تو یہ بابتا ماگیشی روشہ تو تائی لینگویج زبان تو پشتو ہیں بلے بلوچی براوی زبانہ براوی ہیں اور تو ادراہی زبانہ کار کو تا یہ کون بلائیں خوبصورتی ہے تو وتی سفر بابتا بگوش کہ یہ چھونے موقع بودتا انو گی نا پیش زمانہ کا کہ ہمارے زمانہ کا کہ تو کار کو تا آ زمانہ کا اور محلوق کے پبلک کے اما چارگے اما شوق یا شمع اما جذبہ کی شوہانی فین بودتا تو آ صورت حال ہمارا بیان درجان میں نتوار من وقت کیست انچو آج ساتھی طوراتو منی یک سنگت اس کلاس ویلو یت 79 جی جی گپے یک روز من آگوش کے برادر گومن برو منی آڈیشنی
ریڈیو پاکستانی ہاں اس میں تبر منی کلاس پرچی ہاں ڈسٹرب کرے ہاں دوارا سیر کرتے منگوش کلاس ویلو ناراض مبی ہاں منگوش برور اداتن ریڈیو پاکستان ہاں مخلوق گچت سکرپٹ دستان ہمارے نام آج گرنے کلاس چلو کیا آئی نام اچھا اچھا مطلب بلکہ نام پتا یاد بھی ہو شترے ہو جی جی ہاں تو سکرپٹ دستان مچانا وانا گاتا تو من ایک سائڈ انیشتم پوتی ایک چائے لوٹتم مچا ورگاتم یک مردم در کپ ہاں گوشتی بھائی بس کنید برویت ٹائم بو آڈیشن آئی مچ روانہ بوتا من نشتتم منا گوشت پرچے نشتگے من گوشت من نوم سا ہاں گوشتی نام تیچے من گوشت محمد رفیق ہاں تو گوشتی برون دیم آڈیشن منم شدم ہاں آدھا کی شدم آخیر منی باریات ہاں منا گوشت من ریڈیو باز اشکت ہاں آ زمانہ تھا ریڈیو من باز اشکت تو گوشی نیوز وان من نیوز وان تن گوشی ڈرامہ ڈائلاگ وان من ڈرامہ ڈائلاگ وان تن گوشی کمپیئرنگ کا من کمپیئرنگ کرتا تو ہر بازی من آئی وڑا کو مطلب شاباشی دا شاباشی دا خیر کی رزلٹ وقت گھنٹہ یکونے میں پد تو یک مرد میں گوشی محمد رفیق ہے من گوشی من گوشی بھائی برون طرح لوٹا گان پروگرام مینیجر اور پروڈیوسر صاحب غلام نبی رائی صاحب اللہ مغفرت گوشی طرح مبارک بھی تی فرسٹ نمبر آتا تو اما پنچ مردم سائل بوتن شبیس تو یک مردم آئی تا ٹاپ ملیت گریٹ اے اللہ شان پتہ سلسلہ شروع پتہ سلسلہ شروع دوارا من پی ٹی وی آتن پی ٹی وی زم یک ڈرامہ کرتن کریم بلوچی زمانہ یہ اولی ڈرامہ پی ٹی وی آجی پی ٹی وی اولی ڈرامہ آتے پی ٹی اولی ڈرامہ من کریم بلوچی زمانہ نام یاد ہے ٹائٹ نام منا یاد نہیں آوختا ازرا افتاب من پس بوتو اچھا بلا سنٹر کوتا ہے دانا کوتا ہے آدھا کینٹ سینٹر شاہی پر بنا درامت کاسی صاحب لوٹیت پشتو ڈرامہ آئرام کرتن دارا گشکوری صاحب لوٹیت آئرام کرتن دارا مکسی صاحب لوٹیت آئرام کرتن بس شما سلسلہ شروع جی شرف دار اس کو کچھ آرو کم لازم دو انچے کردارن کے پی ٹی وی گنکی مردمہ اور ڈرامہ بھی ڈائریکشن بھی وہانی کردار ستا کرزا تو میں مجلس سے ایک سرحال ہیں پی ٹی وی کوئٹہ سنٹر آئیے ارزش تو اہمیت تو سب آ زمانے کا کہ ریکارڈنگ بودتا چاروں کانی ہمیں کی مسوال وجہ رفیق شادہ کو تھا بھلو کی ایک تجسسی بودتا پر سے دیکھے پلیٹ فارم نہ بودتا ہمیں ایکٹر بازار چکرتے ہیں جنہ روڑا مرد بندی لوٹتا اچونے صورت عالی بودتا ہما سینٹیمنٹ ہما جذبات محلوق کے گو ڈرامہ گو میوزکا گو ہما اوب واہا کسی آہا گو کارکن گئے تو یہ لگتی چیزیں نہیں بابت ہمارا پسر پر دیں سب چوشا کہ تو یک نوخش چیز یاد کا خاص کر کوئٹہ پر نا اور نوخش چیز ہر اندے کی کہے تو آئیے وہی امپورٹنس سے بھی مخلوق اندر بخشل اٹھا منا کرنے چکو لگ دستا تو یہ یک جذبہ ہے استا آرٹسٹانی اندر اور ہما کی ملازمت ہما کے کریٹیو مردم رائٹر ایون ڈائریکٹر شانی کلانی کستے مشترکہ یک کاوشی بھی اور ہر مردم کستے ہیں کو یہ سمجھ کے نہ کہ منہ معاوضہ ملے بلکہ ایک کمٹمنٹ یا گوشہ کار کو کتار سے کتا وہ کمٹمنٹ ہے کہ یار مارا وہی ثقافت پا وہی بولی پا کار کرنگی چاہے میوزک ہے بھی چاہے ڈرامہ بھی چاہے ڈاکومنٹری بھی مطلب ہر مردم کستے ہیں ہما کمٹمنٹ اساوا کستے دیوا پیدا ہوئے تو ہر مردم ہے کہ ہمیں خلوص کو کہے گوڑا ہما یہ ظاہر رزلٹ باز جو تو ہمیں وجہ کستے ٹی وی یا کوئٹہ کے ہاتھ کا تو این دا ڈرامہ گلا سر باز ہوتا خاص کر ریجنل ڈرامہ آئی رندہ پتہ نیشنل نیٹ ورکا کے ماشتا ہوں اودا دے میں کو باقی ہما کے سینٹر کے بعض ایڈوانس تھنت کراچی یا لاہور یعنی کہ ایک وقت ہمیں ہاتھ کا کہ ماں بالکل آنگو برابر کمپیٹ کرتا مطلب پشاور اور اسلام آباد سینٹر تو ماں
پتا اشتغل کہ کراچی اور لاہور ہم کمپیٹ کرتے ہیں وجہ صرف ایسا کہ یہ تمام مخلوق ہے چاہے کیمرہ مین ہے چاہے انجینئر ہے چاہے پروڈیوسر ہے رائٹر ہے آرٹسٹ ہے یہ کل اوار بھی ہو پتا مخلوق ہے چونکہ رسپانس دستا ہم وقت کی طرح رسپانس مل لیتی ہے میرے جذبہ زیادہ بھی پتا کہ میں ایک ڈرامہ آنیر شوز تو وہاں مخلوق کو دی اور وہاں اسی باقاعدہ یا تعریف ہے یا تنقید ہے چیزیں نہیں چیزیں کتش مرشی تو نہ تعریف بھی ہے نہ تنقید بھی ہے ٹھیک ہے مردم شی کہ میں کار ہے یا تو اثر آوڑا نہیں اس ہاں نہیں ہم اثر نہیں یا کہ تو چینل دینی باز بھی تنت مادکا میں چو پل سرات کروں اور چونکہ باقی ادارہ سرات کروں تو ہما وقت ہے کہ ہما میں جذبہ آستا منا یاد ہے کہ میں ایک مصروفیت بھی کہ ماں روشانی ریکارڈنگ کو تھے شفاری ماں ایڈیٹنگ کو تھے اور گھنٹے دو ماں رست ماں ہوتی آفس اندر وقت اور تاکہ پھر نیکسٹ ڈے کستے ہیں یار آنر رہو یہ پلیئر یہ ایک عجیب ہے ایک جوش ہے ایک ماحول ہے ہمیں کا آرٹسٹ تھا ہمیں کا باقی ارچی کے تخلیقی مردم ہستن کل کو میں جذبہ پجیا کارا کنے وقت سے بدل بھی یک خبر منی نا کہ عطا صاحب دیم پدیم نشتا عطا صاحب کیسے یاد تھی یا نہیں عطا صاحب منی کلاس فیلوم بوتا ہے ڈیورنگ ایل ایل بی تو گو عطا صاحب کے من کار کردگو یقین تزانے منا بعض مزہ آتا نا خدا شانتول اور شبگرد ترا یاد ہے جی ڈیزرٹ ہم نوشکی عطا صاحب پروگرام میں ساری گو کہ اولی ڈرامہ تم نے ایسا ضرور تبلا نام تھا یاد نہیں ہمارا نام منا دے یاد نہیں ہمارا کیا پہلا میں پہلا ڈرامہ سنگل ڈرامہ ہے میں وہ لکھتا ہوں اور ڈائریکشن دیتا ہوں اور تو کردار کو نہیں بالکل پہلا فرسٹ ڈرامہ ہما تعالیٰ کہ میں پروڈکشن ہم نہیں اسکرپٹ رہتا ہوں اسکرپٹ جی تو ہما فرسٹ آرٹسٹ میں جی شو کنٹینیو تو گویشی منا بعض پرچے کہ یک کی طرح اوپن بھی لی وہ تو کمک کھنی کہ بھائی اے شرکم میں اے ورک اے شرکم میں اے ورک اے شرکم میں اے ورک شیشی کے طرح مجھ چھو ملی سپورٹ اور دومی ایشن کی طرح کار تم مزک ہے تب بیغم بھائی کہ بھائی من ایشی پروڈیوسر مطابق کار کھنا گاؤ تو ایک وش من وش سیل کرو منیرہ شوئی گپا اتفاق رہے کہ پروڈکشن ہے جند وقت مشاورت ہے گوا بھی ٹیم ورک کی بھی کہ درستانی اما انپوٹ کے آوار بھی چیز دے مارکیٹ منا ایک پروڈیوسر لوٹائن طارق معراج اسی من ایک لانگ پلے کھنا گاؤں چونکہ من تک نام اگیب تیمر بیل آئی تو گوڑا ظفر معراج صاحب کے است منی نام داتت کہ ایک کریکٹر واسطہ رفیق شاہدہ تو طارق معراج مناوت کچھ من گوش بھائی رفیق شاہد کیسے کرتا کم نہ کر منا آرٹسٹ نہ لگی اسی نے بابا انشاءاللہ کند دوارا یک روز طارق معراج منا لوٹائن گوش بھائی اے وڑی ایک کریکٹر من طرح دیا گاؤں اگر کرتا کرے منا بگوش اگر کرت نہ کرے منا بگوش چونکہ تھا صاحب نے گوش نا ٹیم ورک کی من گوش سر من تو کرت نہ کریں تنیا یک اللہ ذات شمائے مدد شمائے رمائش شمائے سپورٹ ٹیم سپورٹ مجھ ٹیم آرٹسٹانی سپورٹ اگر منا رسی بڑا من کرتا کریں زبردست کرتا کریں زبردست اگر نہ تو من تھنیا تو اچ کرت نہ کریں دوارا آگوشی گو اما گو تھا تو یقین کرے رولا من کرتن اے مردم ان کا وشبو کہ شہد دا دیا اچھا صاحب انو کے سوشل میڈیا انٹرنیٹ دور ہیں بھلے پیشے اما کے ریکارڈنگ ہوتا آرکائیوز ہوتا چونکہ ریڈیو ہوتی آئیڈیو
डिजिटलाइज करना ई हूँ एक सरमाहे शादे मारगे ज़रूरत है वो मरुची सोशल मीडिया वो ई हालात हैं तो का मसले जिम्मेदार सरकारें की इदारा हैं तो का फंडिंग बेका आर्काइव्स डिजिटलाइज बेका आओ आई अथॉरिटी भले ओवरऑल तो ये हालात हैं मुताबिक अच्छी ते ख्याल अच्छी भी थी मतलब कि वो बहरहाल इस्लामाबाद हेड ऑफिस एक सेलेट है थी शी वास्ता और बाज़ ड्रामा किसने डिजिटलाइज को थी शुरू तो यहाँ उर्दू अश कुछ है और आई वास्ता किसने ऑलरेडी यहाँ यूट्यूबा में किसने पीटीवी डिजिटल नामा एक चीज़ थे वो अच्छा लगा लेकिन ज़रूरत से मैं अपनी रीजनल ज़बान नहीं है मैं अगर ड्रामा मैं म्यूज़िक मैं अमा कौन है सिंगर कौन है आर्टिस्ट मर्ची चीज़ें अस्ता चीज़ें नया आ गार भी है बहरहाल आई वास्ता ज़रूरत हस्ते इंतज़ामिया टीवी इंतज़ामिया ज़रूरत है कि आई बायदे के प्रिजर्व करनतिश वरना एशबी के मैं अर्ची के आर्काइव हैं आके ख़त्म भी था तो मैं दस्ता अच्छी नहीं थी अगर पीटीवी है और दूसरी चैनल न्याम अगर तकाबली जायज़ा गिरे तो मैं गोमा में आर्काइव है कि मैं कम चो पर्दा हैर कहानी में ड्रामा कहानी म्यूज़िक कहानी में डॉक्यूमेंट्रीज या मैं माँ यादगार है कि मैं अर्ची के मैं आर्टिस्ट बेचारा फौत भी था चूँकि असा में कादर हैं दुनिया में मज़ा आर्टिस्ट कर तो ईशानी कार पदागार है भी आखिर नसला खबर नहीं कि कई भी थे चूँ कार को ज़रूरत है ज़रूरत अस्ते कि मर्शी पीटीवी इंतज़ामिया के अस्ते इसी अरेंज कर ख़ास कर मैं ड्रामा मैं म्यूज़िक का मैं वहाँ की चीज़ें कि मैं लीजेंड अस्ते हमारी ची डिस्कशंस प्रोग्राम में रहना ईशा बायद रिजर्व करना पर ये एक मज़ने सरमाए मज़ने सरमाए जी मज़ने सर ज़ाय भी है बिल्कुल बाज़ ज़ाय भी थे बाज़ ज़ाय भी है ये बायदे के टेलीविज़न इंतज़ामिया करते इसी सारा ज़रूर गौर करें मैं प्रोड्यूसर डायरेक्टर मंजूर तरीन हम तय ड्रामा दरवाज़े प्रोमो हम तैयार करता हुआ आइया चारें तो अदा बताएंगे अब चलें जी दरवाजा खुला रखा था बरसात से पहले हम तुमसे शनासा थे मुलाकात से पहले दीदानी शहीदान छे गुस्ल छे कफन दीदानी शहीदानी छे गुस्ल छे कफन अबरूए कुश्तगीन दोस्ते दरा दफन दीदानी शहीदानी छे गुस्ल छे कफन दीदानी शहीदानी छे गुस्ल छे कफन अंदर फला नवीसा की दोस्त दीसा अंदर फला नवीसा आराम इश्का दीसा आराम इश्का दीसा आराम इश्का दीसा गुरादा बे अमन ने कबरादा बे अमन ने दीदानी शहीदानी छे गुस्ल छे कफन दीदानी शहीदानी छे गुस्ल छे कफन अबरूए कुश्तगीन दोस्ते दरा दफन दीदानी शहीदानी छे गुस्ल छे कफन दीदानी शहीदानी छे गुस्ल छे कफन
दामन खुदी मदस्ता मोताश पेशा मुर्ता हदाश कुल्ला दस्ता दामन खुदी मदस्ता दामन खुदी मदस्ता दामन खुदी मदस्ता बेआफ बेनंगन्ने बेआफ बेनंगन्ने दीदानी शहीदानी छे गुस्ल छे कफन दीदानी शहीदानी दीदानी शहीदानी छे गुस्ल छे कफन अबरूए कुश्तगीने जालिम अबरूए कुश्तगीने दोस्ते दरा दफने दीदानी शहीदानी छे गुस्ल छे कफन दीदानी शहीदानी छे गुस्ल छे कफन क्षमा हमा खुमारे हर वक्त इंतजारे क्षमा हमा खुमारे हर वक्त इंतजारे हर वक्त इंतजारे हर वक्त इंतजारे हर वक्त इंतजारे दोस्ते हम दमन हर वक्त इंतजारे यखा गु हम सुखन दीदानी शहीदानी दीदानी दीदानी दीदा दीदानी हाँ दीदानी शहीदानी छे गुस्ल छे कफन बाज़ ज़बरदस्त बाज़ खूबसूरत ताज बुलंदी तवारा पदा वाजा अता बलोच डायरेक्शना शमा सोत उसको तो चारित अशरफ मा गो रफीक शादा गो वाजा अता बलोचा गो PTV ड्रामा PTV अर्जिश से बाबत मुख्तलिफ वाला कब्ज गए तो लाजमी रिकॉर्डिंग के दौरान अच्छे वाक़यात वहाँ अच्छे मज़ाहिया वाक़या हम बुत कना अच्छे हैरानगी वाक़या हम बुत कना रफीशत ये दराजे सफ़रा ज़रूर तो आउटडोर रिकॉर्ड